سیگمنٹ آج جس زبان میں نے کرنا ہے یہ میرے لیے بھی بڑا چیلنجنگ تھا. ویسے بھی آج میں ٹریول کر کے آیا تھا اور یہ شاید دنیا کی مشکل ترین زبانوں میں ہے. یہ کون سی زبان ہے؟ اسی زبان میں ایک کال بھی ہمارے پاس ہے. پہلے وہ کال لیتے ہیں پھر اس زبان میں بات کرتے ہیں آپ سے. جی இன்ஷால்லா லிங்க் அனுப்பிவிடுங்க. நான் காலையில் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த பெரியவங்களுடைய வாயிலிருந்துலாம் இந்த நம்ம மொழியில் படக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம். جی ماشاءاللہ انہوں نے ہمارے پروگرام کی حوصلہ افزائی کی اور آج چونکہ تامل زبان میں بات ہونی تھی تو اس لیے انہوں نے شوق کا اظہار کیا ہے. تو آج ہم تامل زبان میں بات کریں گے. سری لنکا میں بولی جاتی ہے اور دنیا کے اور بھی کئی ملکوں میں یہ زبان بولی اور سمجھی جاتی ہے. اور آج اس میں ہم جوتا پہننے کی سنت اور آداب کے بارے میں جانیں گے. میں جو تامل زبان میں کہوں گا شاید وہ تو آپ کو سمجھ نہیں آئے گا لیکن اردو میں امید ہے کہ آپ اسکرین پر اس کو پڑھ سکیں گے. بسم اللہ الرحمن الرحیم. ان بن اسلامیہ سہودرر غلے مٹھم مدنی چینلن پارویا لرغلے امتی نرین اٹلئی پرچی پدر کاغا نڈا تپڑم اریو کلنجیا نگلچی نرلل انڈر نان ام اویر لم ملان کن منی نیا ہام صلی اللہ تعالی علیہ وسلم ان وری غلن تامل ملی پیسم مٹھم پرند کلوم امتی نر الیہل انگنگ گلام والڈ ہنڈریک کنڈار غلو اور غلن منا مغلچی ادایا چویم نیتو ڈن تامل ملیل سلا مدنی متقلے ولنگا موئچی سے ہندرن ایڈن اندمیل ایڈن ایدنم تورغل نرندال منی تروی رہا. نمبر اونڈ، نمبر ایک کو کہتے ہیں نمبر اونڈ. کالنی نالین انی ود امپرمان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ان نور غلن سنتاغا کونڈری کرادے. نمبر رنڈ دوسرا کالنی انی ودن مولم سرکٹل مٹکل پونڈرئی کتوادل ایرند پادنگل پادہاک پڑے گرادے. نمبر مونڈو نمبر تین میلم کوریل کلاتین کورچیل ایرندم پادنگل پادہا ہندرانا. نمبر نال یعنی نمبر چار انم کوڑے کالتل ویلل نڑپگر کہا پادرغل میغامو ادیوی غرامغا ایری کنڈرادی کالنی انی ودن سلا سنت کلم ولی مورائی کھلم. نمبر انج یعنی نمبر پانچ حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اورغل کورہن ٹارغل ایور منجل نرا پادنیغل انی وارو اوارین کولیغل ارند کورائی وو اے پڑم انڈر. نمبر آر یعنی نمبر چھ اندا نرتلم پادنیغل انی ود اغو مارا داغم انڈی ارپ پنیم ارپ پینم منجل نرپاد نیغل انی ود سرندا غم. نمبر ایلے یعنی نمبر سات ایمبر مانار صلی اللہ تعالی علیہ وسلم انور غل کوری آداود ایور اوروور اے پڑو پاد نغلے یہ انیا مڑپڑ ہندارو مدلل وڈر کالل آنی اٹم میلم کلٹم پڑودو مدلل ارد خالیے ارند کلٹٹم ادوادت مدلل ورد خلل انڑیم پرغ اڑادو میلم کلٹم پڑودو مدلل ارد پاددل ارند کلٹوم پرگ ولدی کلٹوم. اللہ عز و جل نم انئی ورکم ادن پڈ عمل سید میلم کٹ مٹور غلطی کڈوکم نٹ پاکیا تئی تندلوانا با آمین تندلوانا ہا آمین یا رب العالمین. اب ہمارا مدنی مقصد دہرا لیتے ہیں. مدنی نوکم کہتے ہیں اسے. نان ان نئی یم الہا مکل انئی وریم سیر ترتو ودر کاہا مویچ سئی وم انشاءاللہ عز و جل. اب آئیے انشاءاللہ اسی زبان میں نعت شریف بھی سنیں گے. میرے آقا کی شان کسی بھی زبان میں ہو اچھی لگتی ہے تو تامل زبان میں انشاءاللہ نعت پڑھیں گے. درود پاک پڑھ لیں. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم. اللہ بن النبی ان الطاہ رسول اللہ بن النبی ان الطاہ رسول انجادا ویرم کنڈا آتپدمانا نبی انجادا ویرم کنڈا آتپدمانا نبی نلوان
നൽവാനൂർ പോറ്റിടവേ പിറന്ന നബിനായ ഹമേ വയ്യ ഹം പോറ്റിടവേ മലണ്ടാ നബിനായ ഹമേ വയ്യാഹും പൂട്ടിടവേ മലണ്ടാന ബിനായ ഹമേ അല്ലാഹ്വിൻ അരുൾ നബിയേ അന്നൽ ത്വാഹ റസൂലേ അഞ്ചാദ വീരം കൊണ്ട അത്ഭുതമാന നബിയേ அல்லாதன் ஒளியாலே உங்கள் ஒளியை படைத்தானே அல்லாஹ் தன் ஒளியாலே உங்கள் ஒளியை படைத்தானே ஒளியை கொண்டே தான் இந்த அகிலமும் படைத்தானே உங்கள் ஒளியை கொண்டே இந்த அகிலமும் படைத்தானே அல்லாஹ்வின் அருள் நபியே அன்னல் தாஹ ரசூலே அஞ்சாத வீரம் கொண்ட அற்புதமான நபியே நாம் உண்ணும் உணவெல்லாம் உங்கள் பொருட்டால் கிடைத்ததென்றோ நாம் உண்ணம் உணவெல்லாம் உங்கள் புரட்டால் கிடைத்ததென்றோ நாம் பருகும் நீரெல்லாம் உங்கள் குடையால் கிடைத்ததென்றோ நாம் பருகும் நீரெல்லாம் உங்கள் குடையால் கிடைத்ததென்றோ அல்லாஹ்வின் அருள் நபியே அன்னல் த்வாஹ ரசூலே அஞ்சாத வீரம் கொண்ட அற்புதமான நபியே सुभान अल्लाह। इसका मतलब क्या है? अल्लाह विन अरल नबीये अन्नल ताहा रसूले अनजादा वीरम कुंडा आत पुदामा ना नबीये रहमत वाले नबी ताहा प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बेखौफ बहादुर हैरत अंगेज खूबियों वाले नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुभान अल्लाह। अल्लाह करीम हमें नबी पाक की सनाखानी में जिंदा रखे और आका के गीत गाते हुए दुनिया से जाना नसीब फरमाए। नाज़रीन, ये सेगमेंट भी कंप्लीट हुआ। आपका फीडबैक हमें चाहिएगा, बताइएगा। आइए चलते हैं अब अपने फिर स्कोर बोर्ड की तरफ। 2 सेगमेंट बाकी हैं जो हमने रैपिडली कंप्लीट करने हैं। आइए दिखाते हैं आपको स्कोर बोर्ड। शुक्रिया शुक्रिया हार कहती है जनाब 45 नंबर है कराची के, 42 नंबर है गुजरात के। 2 सेगमेंट हैं जो फैसला कर देंगे। बड़ा इंटरेस्टिंग सेगमेंट है नाज़रीन, का इंतजार रहता है।